شام جو پڄنداسين. پاڻهي دفن ڪندا، توهان مون کي گهر کڻي هلو. گهر کڻي آيا، گهر جي دروازي جي سامهون کٽولو رکي ڇڏيائون. پاڻ ويٺي پڙهيون، ويٺي پڙهيون، جڏهن اربع جو ڏينهن ٿيو، ان ڏينهن پنهنجي فقير کي چيو ته وڃي ان مائي کي وٺي آ. پوء ڪلهه جي مون کي طعنو ڏنو. ان کي وٺي آ. مائي کي وٺي آيا. سامهون اچي بيٺي. فرمايائون، مائي صاحبه اڄ ٻڌاء ڪهڙو ڏينهن آ؟ چيو، اربع. وري ٻڌاء ڪهڙو ڏينهن آ؟ چيائين، اربع. وري ٻڌاء اڄ ڪهڙو ڏينهن آ؟ چيائين، اربع. هاڻي ته مرڻ جي اجازت آ. هاڻي ته مون کي طعنو ڪونه ڏيندينء. هاڻي ته توکي مڃڻو پوندو ته واقعي الله جو ولي آ. مصطفيٰ جي امت جو شير آ. منهنجا پيارا ڪلمو پڙهندا ليٽندا ويا. اربع جي ڏهاڙي وفات ڪيائون. ڊاڪٽر اقبال ٿو فرمائي، خودي ڪو ڪر بلند اتنا ڪه هر تقدير سي پهلي خدا بندي سي خود پوڇي بتا تيري رضا ڪيا هي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير. صلات منهنجي پياري الله. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم. منهنجا پيارا دوستو بزرگو! حضرت محمد اسماعيل اربعي رحمة الله عليه اربع جي ڏهاڙي وصال فرمايو آ ۽ پاڻ ثابت ڪري ويا ته الله وارا چاهين ته دنيا ۾ رهن چاهين ته هوڏي وڃن پر دنيا ۾ رهڻ پسند ڪونه ڪندا آهن ڇو جو دنيا سندي پچار ۾ اچي جن آرام، دنيا تن لئه دام، پڇن موسم موت جي. اهي چاهيندا آهن ته اسان کي مديني واري سائين جو ديدار ٿئي، هن دنيا مان وڃون، قبرن ۾ وڃون ته رسول الله جو ديدار ڪيون، مديني واري سائين سان ملون. ان جي ڪري عاشق فرمايو، روح ڪيون نه هو. مضطرب موت ڪي انتظار ۾، روح ڪيون نه هو مضطرب هو ڪالي ڪملي والا آئي گا. اعليٰ حضرت علي مبرڪت فرمايو، سرڪار جب قبر ۾ آئي مين پاؤن پر گرون گر ملائڪ مجھ سي ڪهين امتي سر اٺا تو مين يون ڪهون ڪي مين پائي مصطفيٰ سي اي فرشتو ڪيون اٺون مر ڪي پهنچا هون يهان اس دلربا ڪي واسطي. ته منهنجا پيارا دوستو! الله وارا جڏهن چاهين تڏهن دنيا ڇڏين، نه چاهين ته نه ڇڏين. ان جي وجه اها آهي ته رب ٿو فرمائي، ڪل نفس ذائقة الموت، موت جو ذائقو نفس کي چکڻو، روح کي نه، نفس. پر جن الله وارن دنيا ۾ هي اوجاڳا ڪري نفس ماري ڇڏيو. جنهن نفس کي موت اچڻو هو، سي الله وارن اوجاڳا ڪري، تقويٰ کي قائم ڪري، ان نفس کي پنهنجو تابع بڻائي ڇڏيو، مريد بڻائي ڇڏيو، نفس کي جهڪائي ڇڏيو. هاڻي موت ته هو نفس جي لاء، نفس اڳي ئي مري ويو. پوء ڀٽائي صاحب ٿو فرمائي، متان ٻي ڳالهه سمجهه ۾ نه اچي ته منهنجي سمجهه. فرمائي ٿو، مرڻا اڳي جي مئا، سي مري ٿين نه مات. مرڻا جي اڳي مئا، سي مري ٿين نه مات. هوندا سي حيات، مرڻا جي اڳي مئا. منهنجا پيارا موت نفس تي هوندو آ. الله وارا پنهنجا نفس ماري ختم ڪري ويا، دل پنهنجا تابع بڻائي ڇڏيا. هاڻي منهنجا پيارا نفس ته مري چڪو آ، هاڻي روح ئي روح آ. رب فرمائيندو آ، رهو ته مرضي آ، اچو ته توهان جي مرضي آ. پوء هو چوندا آهن، مالڪ! اسان کي اهڙي گهراء ته اسان مٺڙي محمد مصطفيٰ کي ڏسي سڪون لاهيون. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه رات جو مديني ۾ پهرو پيو ڏي. مديني پاڪ جي اندر پهرو ڏيندي ڏيندي هڪ گليء مان اچي پيو. دعا ڪر الله تعالٰي توکي مون کي به مدينو ڏيکاري. هو ڪلهه شام اچي ڪنهن ڳالهه ڪري منهنجا سور ستل جاڳائي وڌا. حرمين شريف جي ڳالهه ڪري حرمين شريف جي ڳالهه ڪري منهنجا تازا پٽ اڇلائي وڌا. ڪلهه شام اچي ڪنهن ڳالهه ڪري وري سور ستل جاڳائي وڌا. حرمين شريف جو حال ڏئي وري تازا پٽ اٿلائي وڌا. سڏڪار ڀري پيو ڳالهه ڪري، وڃ يار مزو مديني ۾. سڏڪار ڀري پيو ڳالهه ڪري، وڃ يار مزو مديني ۾. جيئن هو روئي تيئن مان به روئان، جيئن هو روئي تيئن مان به روئان، تيئن اکڙين آب وهائن ٿا. ڪلهه شام اچي ڪنهن ڳالهه ڪري، وري سور ستل جاڳائي ٿا. حرمين شريف جو حال ڏئي، منهنجا تازا پٽ اٿلائي وڌا. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه پهرو ڏيندو ڏيندو گليء مان اچي پيو. هڪڙو گهر آ، ان گهر منجهان روئڻ جو آواز پيو اچي. پر منهنجا پيارا هي بيمار جو روئڻ ناهي. منهنجا پيارا دوستو بزرگو هي ڪنهن مريض جو آواز ناهي. هي ڪي ٻڌاوي دوستو بزرگو ظلم جي ستايل جو روئڻ ناهي. هي عجيب روئڻ آ. حاجي غلام نبي مهيسر اهڙن روئڻ وارن جي لاء ٿو فرمائي، قرب ۾ جو قيد ٿيو سو لئي دوا لاچار آ. برهه جي بيماري وارن جي دوا ديدار آ. تن کي فراق تن کي ڇا ڪجون ڀيڻا ڦڪيون. تن کي فراق تن کي ڇا ڪجون ڀيڻا ڦڪيون. جيئن وڇوڙو تيئن وڌي هي عشق جو آزار آ. قرب ۾ جو قيد ٿيو سو لئه دوا لاچار آ. هي ڏاڍي دل درد هيڏا چئو ڀلا ڪيئن چاڪ ٿئي. هي ڏاڍي دل درد هيڏا چئو ڀلا ڪيئن چاڪ ٿئي. سر ڏئي ٿا سور وٺجن، سر ڏئي ٿا سور وٺجن، هي عشق جو واپار آ. سر ڏئي ٿا سور وٺجن، هي عشق جو واپار آ. مون ڏٺا هن مرض ۾ کوڙ مستانا پيا مري. مون ڏٺا هن مرض ۾ کوڙ مستانا پيا مري. ۽ مهيسر دوستيء ۾ سر ڏيڻ. ٿو اچي، روئڻ جو آواز، سڏڪن جو آواز وڌندو پيو وڃي. پاڻ دروازي تي آيا، الله اڪبر، هي روئڻ سبحان الله، سبحان الله، منهنجا پيارا، ڪنهن مڙس جي فراق ۾ ناهي، ڪنهن يار جي جدائيء ۾ ناهي. اسان منهنجا پيارا، هاڻي منهنجو کپري ۾ پروگرام هجي، کپري مان جلسو ڪري واپس موٽيو پيو اچان. هڪڙو وڏو دڙو هو، مٽيء جو، جنهن پڙلاء هن کان به مٿي هجي، ان تي هڪڙي قبر هجي. مان پڇا ڪئي، ادا هي قبر ڪنهن جي آ؟ چيائون، سائين مٺي ٻار دهلي هليو ويو، هندستان لڏي هليا ويا. ان ٽيم هندستان پاڪستان هڪ ها. اهي سڀ لڏي دهلي وڃي آباد ٿيا. فقير کي جڏهن خبر پئي، يار هليا ويا، ان ڏينهن کان تغاري کڻي مٽي ڍوئڻ شروع ڪري، هي وڏو واريء جو دڙو ٺاتائين. اسان پڇيو، ماڻهن پڇيو هي ڀلا دڙو ڇا جي لاء پيو ٺاهين؟ چي ادا پئسا ڪونهي غريب آهيان، يار جو ديدار الائي ٿئي يا نه ٿئي، ايڏو دڙو اچو هجي جو اتان ويهي دهلي ۾ منهنجو يار گهمي ته مان ڏسانس. پوء دڙو تيار ٿيو ته فقير فوت ٿي ويو. پوء پرچي کيسي مان ڪڍ ته لکيل هو ته جيڪڏهن ان وچ ۾ مري وڃان، يار ان دڙي تي قبر ٺاهي ڇڏجو. حياتي ۾ ديدار نه ٿيو ته بعد از وفات به پيو پنهنجي يار کي ڏسندس. ادا اي مجازي عشق جو ڪمال آ ته جن جو منهنجي مصطفيٰ محمد سان پيار آ انهن جي عشق جو ڪمال ڇا هوندو. اندر پورا پوڙهي مائي ويٺي آ، پراڻي مائي آ، آڌي رات آ، امير عمر دروازي تي بيٺو آ، منهنجا پيارا روئڻ ڇاهي؟ پاڻ آواز پئي ڪڍي عجب آڌيء رات جو، مون کي سهڻو سر. مون کي هوت هر هر ياد پيو، ننڊ نيڻن جي ڦٽي، مون کي هوت هر هر ياد پيو. حضرت امير عمر ڪن ڌريو آ، اندران آواز ٿو اچي، مائي جو آواز آ، پوڙهي جو آواز آ، يا رسول الله! سڪندي سال گذري ويا، دلربا! وري ديدار نه ٿيو، اي محبوبا! منهنجو مک مون سان اچي هڪڙي ڏهاڙي وعدو ڪري وڃ ته مائي جڏهن تون مرندينء، تنهنجي قبر ۾ مان الله جو حبيب هلي ايندس، توکي ديدار ڪرائيندس. اي منهنجا محبوب! ڪڏهن دلاسو دلبري ته ڏئي وڃ، ڇو جو عشق اوهان جي مٺڙا محمد دل ڪئي ديواني آ، راتو ڏينهان روئي روئي ماڻهو چون مستاني آ، رات رهي پو لاء ويلاري دل کسي وئي زوري زوري. ڪيئن ڪيان مان دلبر توري، ڪيئن ڪيان مان دلبر توري، هاڻي جيئڻ جنگل جاني آ. تير نظر جا يار هڻي ٿو، دل ۾ جاني گهاو ڪيان ٿو. ڦٽ فراق جا تڏهن ٿيا پو، ڦٽ فراق جا تڏهن ٿيا پو، هينئڙي منجهه حيراني آ. عشق اوهان جي مٺڙا محمد، دل ڪئي ديواني آ. دعا پئي گهري يا رسول الله او ڪڏهن ٿيندو مان فوت ٿيندس قبر ۾ اوهان جو ديدار ٿيندو. حضرت امير عمر جن کي منهنجا پيارا منهنجي محبوب ڪريم جي جدائي جا جدائيء جا ڦٽ ڪارا لڳا پيا ها جڏهن الله جا محبوب ظاهري وصال فرمائي ويا ها. سيدنا ابوبڪر صديق تخت تي ويٺو اڃا ٽي ڏهاڙا مس گذريا. منهنجا پيارا حضرت عثمان غني رستي تي ويٺو آ، حضرت عمر گذري رهيو آ، السلام عليڪم، حضرت عثمان توجه ڪانه ڏني، منهنجا پيارا دوستو حضرت امير عمر ڪاوڙجي پيو آ، جلال ۾ اچي حضرت ابوبڪر کي دانهن ڏني چئي، او ابوبڪر صديق اڃا محبوب کي ويندي ٽي ڏهاڙا به ڪونه گذريا آهن، اصحاب ايڏا مغرور ٿي ويا آهن، محبوب جا غلام ايڏا مغرور ٿي ويا آهن، اڄ عثمان جهڙو ماڻهو رستي تي ويٺو هو، مون سلام ڪيو، منهنجي سلام جو جواب نه ڏنائين، توجه نه ڏنائين، حضرت ابوبڪر حضرت عثمان کي گهرائي ورتو آ، حضرت عثمان اچي ويو، او الله جا پيارا! شڪايت جو جواب ڏي، اڄ تون رستي تي ويٺو هئين، حضرت عمر سلام ڪيو تو جواب نه ڏنو، ڇا جي لاء؟ حضرت عثمان عرض ٿو ڪري، يا امير المومنين ابوبڪر صديق، خدا جو قسم آ، مان اوهان جي واتان پيو ٻڌان ته امير عمر گذريو آ، منهنجي اکين عمر کي ڪونه ڏٺو آ، منهنجن ڪنن امير عمر جو سلام ڪونه ٻڌو آ، ادا ابوبڪر توکي ڪهڙي ڳالهه ٻڌايان، جڏهن کان راڄن جو راڻو ويو آهي، جڏهن کان پلهل محمد اسان کان وڇڙي ويو آ، مون کي ته کاڌي جي به خبر ڪانهي ڪا، مون کي پيتي جي به خبر ڪانهي ڪا، مون سان ته اهو حال آ، اي آئون وري وڳان، هينئون جو هوت وٺي آن. آئون وري وڳان، هينئون جو هوت وٺي ويان، هينئون جو هوت وٺي ويان، آئون گهراڻي پئي ڪران، آئون وري وڳان، هينئون جو هوت وٺي ويان، هينئون جو هوت وٺي ويان، تکڙي سير سمونڊ جي ادا، تکڙي سير سمونڊ جي ادا، آئون تار وٺو پئي تران، آئون وريوري وران، هيون منهنجو هوت وٺي ويان، آئون وريوري وران، هيون منهنجو هوت وٺي ويان، هيون منهنجو هوت وٺي ويان، آئون ٻاراڻي پئي ڪران، آئون ولوڙي وران، هيون منهنجو هوت وٺي ويان، هيون منهنجو هوت وٺي ويان. فريد سپنن ليلا، او لت ڏونگر منجهه ڏيئو، آئون وڳوڙي وران، هيون منهنجو هوت وٺي ويان ڏيون. شاهه لطيف چئي، ڀت جو گهوٽ لطيف چئي، جتن زوري ڏيئو، آئون وڳوڙي وران، هيون منهنجو هوت وٺي ويا، هيون منهنجو هوت وٺي ويا. ابوبڪر جڏهن کان الله جو حبيب ويو آ، مون کي پنهنجي ئي خبر ڪانهي ڪا. عمر سچو آ، ضرور سلام ڪيو هوندئين، ضرور گذريو هوندو، مون کي ياد ناهي، ان ڏينهن کان هوش ٺڪاڻي ناهي. يار اکين جي سامهون رسول الله جي ذات بيٺي آهي، سڄو ڏينهن تصور ۾ محبوب آهي، مون کي ياد ناهي، پر جي ائين آهي ته مان معذرت ٿو گهران، مون کي بي قصور سمجهو، منهنجي مٿان هن وقت ۾ الله جي حبيب ڪريم جي ظاهري جدائيء جو اثر آ، فراق جو اثر آ، اڳي منهنجا پيارا صحابه ڪرام الله جي حبيب جي جدائيء ۾ بي حال ها، حضرت عمر جو لفظ ٻڌا، غشي چڙهي وئي. دانهن ڪري دروازي تي ڪريو آ، فرمائي ٿو، مائي خدا جو واسطو اٿئي، ان دعا ۾ مان عمر جو به نالو شامل ڪر. ته ڪڏهن موت ايندو، ڪڏهن قبر ايندي، رسول الله جو ديدار ٿيندو، مدني سرڪار سان ملاقات ٿيندي، الله جي حبيب ڪريم جو ديدار ڪري ڍؤ ڪندس. منهنجا پيارا دوستو بزرگو! الغرض الله جي پيارا حبيب صلّي الله عليه وسلّم منهنجا پيارا دوستو انهن جي محبت سبحان الله سبحان الله الله پاڪ جل سڀني کي نصيب فرمائي چئو آمين صلات منهنجي پياري حبيب تي. ڳالهه پيارو ڪيم حضرت ايوب ڪردي ياد آهي سائين. سائين وصال فرمائي ويا، مولوي صاحب آيا ته ٽي ڏهاڙا اڳ ۾ ٿي خبر پئي عام ماڻهو کي، هي الله وارو هو، هن کي ته خبر هوندي، پوء به اسان کي نه ٻڌائين، اسان کي ائين دوکي ۾ رکيائين. رات جو ئي چئي ڇڏي ها ته سڀاڻي مان مري ويس مون ڏي نه اچجو. ٺيڪ آ، آيا آهيون ته ڪلهه پيو آهي. جيئن جو قبر جي سامهون آيا ته هي قبر تي نظر پئي ته تون سائين واهه واهه ڪم کي ٺاهي ڇڏيو. اسان توکان مسئلو پڇڻ آياسين تون مئي جهان ئي ڇڏي ويو. ائين جو هنن چيو، قبر ڦاٽي، سڌو پير مبارڪ ٻاهر نڪري آيو. آواز آيو، مولوي صاحب اڃا منهنجي زندگيء جا ڪجهه سال ها، پر اوهان کي سمجهائڻ جي لاء مون کي مرڻو پيو. ڪهڙو سمجهائڻ؟ سمجهائڻ هي ته اوهان کي، اوهان ٻئي مولوي، اوهان هيترو بحث ڪيو، اوهان کي مارا دلال به سمجهه ۾ ڪونه اچن ها، پر اڄ منهنجي قبر ڦاٽي آ، هي منهنجو پير قبر کان ٻاهر آ، آواز اوهان ٻڌو، هاڻي اوهان کي مڃڻو پوندو، جنهن جي مصطفيٰ جي غلام جي قبر واري زندگي جو اهو حال آ ته ان محبوب سردار محمد جي قبر واري زندگي جو حال ڇا آ. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير درگاهه ڦل شريف. جڏهن رسول الله جي غلام جي قبر واري زندگي جو اهو حال آ ته پوء راڄن جي راڻي جو حال ڇا ٿيندو؟ چاهين تو اشارون سي اپني ڪايا هي پلٽ دين دنيا ڪي اري يي شان هي خدمت گارون ڪي تو سردار ڪا عالم ڪيا هوگا سردار ڪا عالم ڪيا هوگا جب شمع رسالت روشن هو ڪيون ڪر نه جلي پروانه دل جب رشڪ مسيحا آ جائي تو بيمار ڪا عالم ڪيا هوگا جس وقت ٿي ان ڪي خدمت مين ابوبڪر عمر عثمان علي اس وقت رسول اڪرم ڪي دربار ڪا عالم ڪيا هوگا. پوء ائين ڪونه ٿيو ته مولوي صاحب پير مبارڪ ڏٺو وري به پير قبر ۾ هليو ويو وري به قبر قبر جهڙي ٿي وئي نه اڄ تائين سائين جو پير مبارڪ قبر کان ائين ٻاهر نڪتو صرف پير ٻاهر ڪونه نڪتو آ باقاعده رت گردش ڪندو آ خون گردش ڪندو آ ننهن وڌندا آهن ان کي جمعي جمعي تي ڪٽيندا آهن. ها اهو ڪتاب جو واقعو ناهي ڪرايو ڀاڙو ڀري ڏسي آ. الله سائين زنده مثال ڇڏي ڏنا آهن پر ومن يضلل الله فلا هادي له جنهن کي خدا گمراهه ڪري ان جي لاء هدايت ئي ڪانهي ومن يهد الله فلا مضل له جنهن کي خدا هدايت ڏيندو آهي ان جي لاء گمراهي ته ڪانهي منهنجا پيارا اهي اکين ڏٺا مثال آهن منهنجا عزيز دوستو الله واري جو پير اڄ به قبر کان ٻاهر آ ڏسي اچو خدا پاڪ هڪ نشاني ڇڏي ڏني آ جيئن فرعون جو لاش منهنجا پيارا دوستو مجرمن جي لا نشاني طور پر رکرائي ڇڏيو آ ايئن منهنجا پيارا نه مڃڻ وارن جي لا خدا پاڪ جڳهه جڳهه تي اهڙيون ڪرامتون به رکرائي ڇڏيون آهن پوء به جيڪڏهن ڪو نه مڃي ته پوء ايئن سمجهو ته ومن يضلل الله فلا هادي له الله جنهن کي گمراهه ڪندو آهي ان جي لاء هدايت هوندي ناهي. منهنجا پيارا دوستو بزرگو! الغرض مون پئي عرض ڪيو ته الله وارا قبرن ۾ ئي جيئرا هوندا آهن. علامه جلال الدين سيوطي ٿو فرمائي، هن ڪفن چور مائي جي ڪفن ۾ هٿ وڌو، مائي صاحبه وري هن جي هٿ ۾ هٿ وڌو. اي حيا جنتي ٿي جنتي جو ڪفن ٿو ڪڍين. ابا اتي ڳالهه ڇڏيس پوء هلياس. جنتي ٿي جنتي جو ڪفن ٿو لاهين. ڪفن چور چيو مائي صاحبه تنهنجي جنتي هئڻ ۾ ته ڪو شڪ ناهي پر منهنجي عمر سڄي ڪفن چورائيندي گذري وئي آ مان ڪيئن جنتي ٿيس. مائي صاحبه فرمايو اڄ منهنجي نماز جنازه پئي ٿي ٽين صف ۾ تون بيٺو هئين مون توکي ڏٺو پئي. مون ان وقت دعا پئي گهري منهنجا مالڪ مٺا هي جيڪي منهنجي نماز جنازه سڀ عالم مولوي فقير فقيه ڪونهي، هنن ۾ ڪي گنهگارن پر ڪفن چور به بيٺو آ. اي منهنجا مالڪ! منهنجن اوجاڳن ڏي نهار، اڄ منهنجي تسبين ڏي نهار، منهنجي نمازن ڏي نهار، منهنجي اوجاڳن ڏي نهار، منهنجي ذڪر فڪر ڏي نهار. اي مولا! اڄ هي منهنجي نماز جنازه ۾ آيا آهن. منهنجي تڏي تي آيا آهن، اڄ منهنجي صدقي هنن کي جنت جي ٽڪيٽ ڏي. الله پاڪ الهام فرمايو، اي مائي صاحبه! تنهنجي دعا قبول ٿي وئي آ، تنهنجي نماز جنازه ۾ جيڪي آيا آهن اسان انهن کي بخش ڪري ڇڏيو. جيڪڏهن ان دور جي مائي جي نماز جنازه ۾ ڪفن چور به اچي ٻيا به اچن بخشجي وڃن ته فقير محمد اسحاق. رحمة الله عليه جي عرس مبارڪ ۾ جيڪي ايندا انهن جي لاء به اڄ فقير دعا ڪري هٿ هي منهنجي عرس جي تقريب ۾ آيا آهن، هي منهنجي محبت ۾ آيا آهن، هي هتي ڪي چيڪ ڪونه پيا ورهائجن، اٽي جون ٻوريون، کنڊ جون ٻوريون ڪونه پئي ورهائجن. منهنجا مولا مون فقير سان محبت ڪري، هي پنڌڙا ڪري، هي قرب جا قدم ڀري منهنجي عرس ۾ آيا آهن. مالڪ اڄ هنن ڏي نه نهار، منهنجي ذڪر فڪر ڏي نهار. تڏي تڏو هر ڪنهن کي پرتو آ، تڏي جي هر هڪ لڄ رکندو آ. منهنجا مالڪ مٺا، تڏي جي ميڙ نه موٽائيندار. منهنجي تڏي تي هي ميڙون ٿي آيا آهن. اي منهنجا مالڪ هيء ميڙ سڃاڻ، اڄ هنن کي معاف فرما، اڄ هنن کي عزت ڏي، اڄ هنن کي عزتون ڏئي موٽاء. منهنجا مالڪ هتي به عزت ڏي، آخرت جي به عزت ڏي. ته رب ٿو فرمائي، الاخلاء يومئذ بعضهم لبعض، قيامت جي ڏهاڙي اوهان جا ها دوست هٿ ڪڍي ويندا، پر جن جي دوستي ولين سان، جن جي ياري الله وارن سان، اهي دنيا ۾ به نڀائيندا، قبر ۾ به نڀائيندا، حشر ۾ به نڀائيندا. حضرت مولانا رومي رحمة الله عليه فرمائن ٿا، گل خوشبوء در حمام روزي رسيد از دست محبوب بدستم. محبوب جي هٿان هڪڙي مٽي ملي پر مشڪ عنبر جي جاء نه ٿي. بدو گفتم ڪه مشڪ عنبري ڪه از بوء دلاوي جي تو مستم. چيومانس ته مٽي آهين، مشڪ آهين، ڇا آهين جو تنهنجي خوشبو منهنجي دل کي لٽڪائي وڌو آ، گرفتار ڪري وڌو آ. بگفتا من گلي ناطيب بودم وليڪن مدت با گل نشستم. چيائين شيخ سعدي مان اها مٽي آهيان، پر گلاب جي گلن جي پاڙن ۾ رهي آهيان. انهن جي پاڙن ۾ رهيس، انهن جون پتيون گلاب جا گل مون تي ڪرندا رهيا. پوء جمال هم نشين در من اثر ڪردو، وگرنه من همان خاڪم ڪه هستم. پوء انهن گلن جي خوشبو مون ۾ اثر ڪيو آ. هي انهن جي صحبت جو اثر آ. انهن جي پاڙن ۾ رهڻ جي ڪري مون کي اها خوشبو ملي آ. ورنه مان اها ساڳي مٽي آهيان. سعدي رحمة الله عليه ٿو فرمائي، مون کي ان مٽيء مون کي وڏو سبق سيکاري ڇڏيو ته سعدي! مان گلن جي پاڙن ۾ رهي آهيان. مون تي گلاب جا گل ڪرندا رهيا. انهن جي خوشبو مون ۾ اثر پيدا ڪيو آ. حضرت شيخ سعدي رحمة الله عليه فرمائن ٿا، مٽي گلاب جي پاڙ ۾ رهي، اها خوشبودار بنجي وڃي. جيڪو مصطفيٰ جو امتي ولي نه هجي، الله وارن جي صحبت ۾، الله وارن جي قرب ۾ رهندو ته ان منجهان ولايت جي خوشبو ضرور ايندي. نعري رسالت يا رسول الله نعري تحقيق مولانا رومي رحمة الله عليه فرمائن ٿا، يڪ زمانه صحبت باولياء بهتر از صد سال طاعت بي رياء. فرمايو ته هڪڙي گهڙي الله وارن سان گڏ گذارڻ سو سالا پهريان عبادت کان ڀلي آ. پاڻ فرمايو ته مولوي هرگز نه شد مولاء روم تان غلام شمس تبريزي نه شد. فرمايو اڳي مولوي روم جو مولوي هوس، جڏهن کان خواجه شمس تبريز رحمة الله عليه جو ٿيلهو ڪلهي ۾ آيو، جڏهن کان شمس تبريز جي صحبت نصيب ۾ آئي، مولا ڪريم شمس تبريز جي صدقي روم جو بادشاهه بڻائي ڇڏيو. صد ڪتاب صد ورق در نار ڪن. دلڙا چانگي دلدار ڪن. فرمائي ٿو سوين ڪتاب ڇڏي، هزارها ڪتاب ڇڏي ڪري، او پيارا! پنهنجي دل جي توجه تائين الله واري ڏي ڪري ڇڏ ته هتي هتي تنهنجا ٻيڙا پار ٿي ويندا. پالارا بگذار مردي حال شو پيش مردي ڪاملي پامال شو. فرمائي ٿو ڪال کي ڇڏي ڪري ڪنهن مرد حال واري کي دل ڏي، ڪنهن مرد حال واري جي ڪچهري ۾ هلي آ ته توکي هت هت جا خزانا مٿي ڇڏيندو. منهنجا پيارا رڻ ڪڇ ۾ حضرت ميان حاجي پير رحمت الله عليه سائين جي جتي ڀلي هوندي هئي. منهنجا پيارا چت چڙهيل هوندا ها. هڪڙي ڏهاڙي مسجد شريف ۾ آيو، جتي لاهي هڪڙي پاسي رکي الله اڪبر نماز جو شروع ڪئي آ. چور پويان تاڻيو آيو، سائين جتي لاهي نه کڻان. اندر آيو، جتيون کڻي ڪري کاٻي پاسي بغل ۾ رکي، جيئن جو ٻاهر نڪتو آ، کاٻي پاسي دل هوندي آ، الله واري جون جتيون جو کاٻي پاسي بغل ۾ آيون پئي دل پئي ڪري الله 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 الله. الله جو ولي بڻائي ڇڏيو. نگاه مرد مومن سي بدل جاتي هي تقديرين اگر هو ذوق يڪي پيدا تو ڪٽ جاتي هي زنجيرين. نگاه مرد مومن ۾ هو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. الله تعالي جي ذات اسان کي الحمدلله الله وارن جي جو صحبتي بڻايو آ، الله وارن جو پانڌيئڙو بڻايو آ، الله ڪري ڇڏ ان عقيدي تي هميشه قائم دائم هجون، اسان جون نسلون به قائم دائم هجن. الله وارن جي محبت اسان جي سيني ۾ هجي، الله وارن جي صحبت شل اسان کي رب ڪريم هميشه هميشه نصيب فرمائيندو رهي. منهنجا پيارا دوستو آخر ۾ دوستن جي فرمائش ٻن شعرن جي، منهنجا اهي ٻه شعر شايد ڪٿي انهن ٻڌا ها، اهي مان توهان جي خدمت ۾ عرض ڪيان، جڏهن رسول الله صلي الله عليه وسلم دنيا ۾ تشريف فرما ٿيا ها، پوء پکين ۽ آسمان زمين، سج چنڊ تارن خوشي ملهائي، پوء فقير رمضان ان جڳهه تي ٻول ٻوليا ته شعر عرض ڪندو دعاء خير گهرندا هلنداسين. منهنجا پيارا دوستو عاشق فرمايو جائي ڄام رسول the کليا باغ بهرام اوهان به گڏجي پئو او جائي ڄام رسول the. باغ باغيچا موريالا آء تول ورجائي ڄام رسول جي کليا باغ بهر جائي ڄام رسول جي کليا باغ انب اناريون ڪيوڙا ڦريان تون ته تنورا انب اناريون ڪيوڙا ڦريان تون ته تنورا. ولڪڻ وير وسايا لا اوکليا چمن چونٿر جائي ڄام رسول جي کليا باغ بهر جائي جائي ڄام رسول جي کليا. عرش زمين آسمان تي پٿريان فرشون پٿر عرش زمين آسمان تي پٿريان. ڪيان فرش پٿر. تارن تابت کان ڪيان تارن تابت کان ڪيان او خوش ٿيا شام سو قمر ڄائي ڄام رسول جي کليا باغ بهر ڄائي ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. ادنيٰ ملڪ مخلوق هئي نه ڪو جن و بشر. ادنيٰ ملڪ مخلوق هئي نه ڪو جن و بشر. ادا قاف قلم اڳ ڪونه هالا. قاف قلم اڳ ڪونه هالا. او نه ڪا زير و زبر ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. او ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. ڄائي ڄام باغ باغيچا موريالا آء تو انور جائي. ڄام رسول جي کليا باغ بهر. حور قصور آيون ڏسڻ منهنجو دلبر. جڏهن الله جا محبوب مڪي پاڪ ۾ آيا ته حورون، علماء وغيره سڀ عرض ڪرڻ لڳا، مولا! اڳي اسان رسول الله جو روحاني ديدار ڪيو آ، اڄ مديني جو سائين مڪي ۾ آيو آ، اڄ جسماني ديدار به نصيب فرماء. حوران قصوران آيون ڏسڻ منهنجو دلبر. متن محبوبن جو لا او خاصي ڏنائون خبر ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. باغ باغيچا موريالا آء آء تو انور ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. راضي رهو رمضان چئي حامي ڏينهن حشر. راضي رهو رمضان چئي حامي ڏينهن حشر. معاف مدايون مون ڪري الا. معاف مدايون مون ڪري الا. هر جيڪي ڪيرم لوهر ڄائي ڄام رسول جي کليا باغ بهر ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. الله تعالي اسان جي توهان سڀني جي حاضري کي قبول فرمائي. جيڪي الله وارن جا عرس ٿيندار، الله وارن جا ڏهاڙا ٿيندار، اتي شرڪت ڪندا ڪيو، اهو باعث برڪت هوندو آ. مان به توهان کي هڪڙي دعوت ڏئي ڇڏيان. منهنجا پيارا دوستو، سيدي مرشدي الحافظ السخي محمد عبدالله شاھ جيلاني قادري دامت برڪاتهم العاليه جن جي آستاني تي حضرت داتا علي هجويري جو رحمة الله عليه جو هر ماهه اوڻيهه جي شام ويهين جي رات ڏهاڙو ملهايو ويندو آ، جتي غوث پاڪ. وڏو لنگر هلندو آ. منهنجا پيارا دوستو واعظ نصيحت جون ڳالهيون ٿينديون هن اتي به ڪڏهن چڪر لڳائي داتا علي هجويري کي راضي ڪر الله ڪندو تنهنجا ٻيڙا پار ٿيندا. سائين فقير محمد اسحاق رحمة الله تعالٰي عليه جي حاضري جي صدقي سائين جي عرس جي صدقي الله سائين شال سندس آستاني کي سندس ڳوٺ کي راڄ کي سندس سرزمين کي هميشه آباد شاد رکي الله سائين سندن گادي نشين حضرت قبله سائين پير طريقت رهبر شريعت حضرت قبله سائين فقير محمد اسحاق دامت برڪاتهم العاليه کي ديني خدمت ڪرڻ جي توفيق عطا فرمائي روحاني مريضن جو علاج ڪرڻ جي توفيق عطا فرمائي شل ذڪر فڪر ۾ برڪت پوي سندس روحاني فيض ۾ الله سائين برڪتون رحمتون نازل ڪري سند آستاني کي آباد رکي فقير محمد اسحاق جي پانڌيئڙن کي خدا هميشه آباد رکي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله عليڪ احمد آهي عرض آهي من کڻي مولا پڄائي مصطفيٰ مديني گهرائي پنهنجي پاڙي ۾ رهائي يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات عليڪ صلوات السلام اي فاطمه جا بابا السلام اي حسنين جا نانا يا الهي واسطه آل رسول و ذڪر رسول ڪر اسان جو هي سلام قبول. اللهم صل وسلم وبارك علي سيدنا مولانا شفيعنا محمد وآله واصحابه اجمعين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بادشاهه ظلم وارا درگذار مان گنهگاري نه تو آ مددگار پڪاري عبادت ڪر ته اي بزرگ کي حوض تي هٿ ڪر. يا حي يا قيوم يا رب العالمين يا ارحم الراحمين يا الله تنهنجي پياري نيڪ ڪامل ٻانهي ولي حضرت قبله سائين فقير محمد اسحاق رحمة الله عليه جو ساليانو عرس جو موقعو منهنجا مولا تي لنگر نياز ٿيو ٽي ڪلام پاڪ جا ختما ٿيا ٻيا جن به عقيدت مندن صلاتون ۽ سلام پڙهيا يا الله درود پڙهيا قل پڙهيا ڪلما پڙهيا منهنجا مالڪ سبحان الله سبحان الله چيائون تقرير واعظ ٿيو نعت خوان نعت خواني ڪئي قرائت ڪلام پاڪ جي پڙهي وئي اي منهنجا مالڪ جيڪو خير جو ڪم ٿيو آ پنهنجي دربار ۾ قبول ۽ منظور فرماء پنهنجي پياري حبيب ڪريم صلي الله عليه وسلم جي دربار ۾ قبول فرماء حضور عليه الصلوة والسلام جي والدين شريفين جي دربار ۾ قبول فرماء نبي پاڪ صلي الله عليه وسلم جو آل اطهار ازواج مطهرات صحابه ڪرام تابعين تبع تابعين جي دربارن ۾ قبول فرماء جميع مشائخ عظام جميع علماء ڪرام جي دربار ۾ قبول فرماء منهنجا يا اله العالمين پير طريقت رهبر شريعت حضرت قبله سائين صوفي فقير محمد اسحاق رحمة الله تعالٰي عليه جي دربار ۾ قبول فرماء سائين جن جي درجاتن کي بلند فرماء سائين جي روحاني فيض ۾ اضافو فرماء. سندس اهل خاندان منجهان جيڪي به وڏڙا فوت ٿي ويا، انهن جي دربارن ۾ ثواب قبول منظور فرماء. سندس دوست احباب، سندس مرشد، سندس استاد ۽ ٻيا جيڪي به عدالت ڪرامت وارا فوت ٿي ويا، منهنجا مالڪ انهن کي به هي ثواب نصيب فرماء. يا الله سائين جي درگاهه کي آباد فرماء. سائين جي قبر جي مٿان نور جي فيوض و برڪات جي برسات فرما، سائين جا درجات بلند فرما، سائين جي پانڌيئڙن جا پنڌ سجايا فرما. اڄ جيڪي سائل سوال کڻي آيا آهن، فقير جي عبادت رياضت جي صدقي اڄ اسان جا سوال پورا فرما، اڄ اسان جا مطلب پورا فرما، اڄ اسان جون خاليون جهوليون رحمت سان ڀرپور فرما. يا الله پنهنجي پياري ٻانهي جي در جي حاضري جي صدقي اسان جا هتي هتي ٻيڙا پار ڪر، اسان جا جيڏا قدم هجن تيڏا خير هجن، جيڏا پير هجن تيڏا خير هجن، مالڪ ٻنهي جهانن جي عزت نصيب فرما، اڄ بيمارن تان بيماريون لاهي ڇڏ، اڄ قرض وارن تان قرض لاهي ڇڏ، اڄ غمگينن تان غم لاهي ڇڏ، اڄ ڏکويلن تان ڏک لاهي ڇڏ، يا الله هن درٻار کي آستاني کي هميشه گل گلزار رکجان، سائين جي فقيرن کي هميشه آباد سرشار رکجان، اسان کي ٻنهي جهانن جي ڀلائي نصيب فرما، ماڻهن کي گادي نشين، پير طريقت رهبر شريعت صوفي فقير محمد اسحاق مد ظله العالي کي فقيرن جي خدمت نصيب فرما، دين جي خدمت نصيب فرما، سڀ روحاني فيض ۾ برڪت فرما، يا الله سڀ خدمات ۾ برڪت فرما، يا الله سندن غيبي مدد فرما، سندن علوم ۾ منهنجا عمل ۾. عبادت رياضت ۾ برڪتون رحمتون نازل فرما، سندس زندگي ۾ برڪت فرما، آيلن جا اچڻ قبول فرما، آيلن جا سوال اگها، آيلن تي رحمت جو مينهن وسا، منهنجا مالڪ ڏسا اسان جي مٿان رحمت جو مينهن وسا، اسان جي دريائن نالن ندين کي برسات جي پاڻي سان وها، اي منهنجا مولا اسان جي سرزمين کي مينهن جي پاڻي سان آباد فرما، ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي سيدنا ومولانا شفيعنا محمد وآله واصحابه اجمعين بحق لا اله الا.